سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه «او دئدی یوخ، یوخ» ماهنی‌سینین آموزشینه باشلاییرام. بو ماهنی شور دستگاهیندادیر. کؤکوموز رئدیر. منیم سازیمین کؤکو آز سیملر. اوست سیملر. اورتا سیملر. بو ماهنیدا می بمل ایشله‌نه‌جک می عوضینه و سی بمل ایشله‌نه‌جک. اول بؤلومون چالغی‌سینی چالیم، سونرا کئچک آموزشه. بو چالغی‌سی ایدی. کئچک ایندی آموزشینه. اول میزانیمیزین چالغی‌سی بو حالتده‌دیر. رئده راست مضرابدیر. می‌ده چپ مضراب. دوباره رئده راست مضراب. پس اولدو ر، می، ر. راست، چپ، راست اولدو. ر، می، ر. ادامه‌سینده می‌ده دوباره راستی ووروروق، می بملدا. اوچونجو بارماقلا فادا چپ. دوباره می بملدا راست. بو قدمده اولدو می، فا، می. پس مجموعدا اولدو ر، می، ر، می، فا، می. ر، می، ر، می، فا، می. بو حالتده اولدو. آرام ریتمینده چالیم. کئچک ایکینجی میزانا، چالغی‌سی بو حالتده‌دیر. فادا راستیدیر اول قدمیمیز. فا، سل، فادیر. فادا راست، سل، چپ، فا، راست. پس اولدو اول قدمیمیز فا، سل، فا. بو حالتده سریع ووروروق. ادامه‌ده یئنیریک سل، لا، سل. سلدا راست، لا، چپ، دوباره سل، راست. پس اولدو سل، لا، سل. میزانین کاملی اولدو فا، سل، فا، سل، لا، سل. بو حالتده آرام ریتمین چالیم. بو حالتده. اوچونجو میزانیمیز بیر پرده زیره.